جڏهن نوجوان پنهنجي ابي کي چوندو آ، هاڻي تون ڪمائڻ جهڙو به ناهين، ڪنهن به ڪم جو ناهين، هاڻي ته چپ ڪري کاء، تون منهنجو ٿو کائين. نونهن پنهنجي سس کي چوندي، سهري کي چوندي، توهان منهنجي مڙس جي ڪمائي ٿا کائو. ڪير؟ نونهن چوندي آ سس سهري کي توهان منهنجي مڙس جي ڪمائي ٿا کائو. نوجوان ٿو چوي تون منهنجي ڪمائي ٿو کائين. امان کي به ٿو چوي تون منهنجي ڪمائي ٿي کائين. 25 سال تون ڪاٿي کاڌو، ڇا کاڌئي، ڪنهن جو کاڌئي، اهو توکي ياد ناهي. جڏهن ڪمائڻ جهڙو نه هئين، تون اٿڻ گهمڻ جهڙو نه هئين، ان ٽيم تي ڪير پو کاراوئي، ان ٽيم تي گرم کاڌا ڪري توکي نرم کاڌا ڪري کارائڻ وارو ڪير جو ڇا ٿيو ٿي جو ابي کي ٿو چوين منهنجو ٿو کائين. ابي ڪڏهن به توکي نه چيو هو ته تون منهنجو ٿو کائين. ابي ڪڏهن به نه چيو ته تون منهنجو ٿو کائين. جنهن سڄي زندگي لوڙيو، محنت ڪئي، اڄ پٽ ٿو پيء ماء کي چوي ته توهان منهنجو ٿا کائو. الله اڪبر او ڪلمي پڙهندڙ مسلمان يار مان ته اهي دانهون ڪندو ٿو وتان، ناراض نه ٿيندا ڪيو، ناراض نه ٿيندا ڪيو، ڪنهن جي آڏو ويٺا رڙيون ڪنداسي، ڪنهن جي آڏو ويٺا دانهون ڪنداسي، ڪلمي وارن کي ايلاز نه ڪنداسي ته ٻيو ڪنهن کي ايلاز ڪنداسي. الله اڪبر بزرگن هي جملو لکيو آ. ڪهڙو؟ دنيا ۾ موحد مرشد، دنيا ۾ موحد مرشد ڀلي ڪيو پر ابي امان کان وڌيڪ ڪوئي مرشد ڪونهي ڪو. هي جملو ياد ڪيو. دنيا ۾ مرشد ڀلي ڪيو، ابي جهڙو ٻيو مرشد ڪونهي، امان جهڙو ٻيو مرشد ڪونهي. دنيا ۾ توهان عالمن کان به دعائون گهرايو، دنيا ۾ الله وارن کان به دعائون گهرايو ۽ مان هي جملو چوندو آهيان، ابي امان جي دعا کان وڌيڪ ڪنهن جي دعا ڪونهي ڪا. ها اهي ڏڪندڙ ڇڙو هٿڙا تنهنجي لاء کڄن نه، هو به ايڏو قدردان آ، اهو هٿ خالي نه موٽائيندو. ابي امان کان وڌيڪ ڪنهن جي دعا ڪونهي، ابي امان جي دعا کان وڌيڪ ڪنهن جي دعا ڪونهي. لکيو پيو آ بزرگن جو هي جملو مان ٻڌائڻ ٿو چاهيان. الله اڪبر الله جي نبين کان بعد ۾ جنهن جي دعا جلدي قبول پوندي آ هڪ ابو آ ٻي امان آ. ڪير؟ الله جي نبين کان بعد ۾ جنهن جي دعا جلدي قبول پوندي آ هڪ ابو آ ٻي امان آ. اهڙي دعا ٻي ڪائي به، چئو اهڙي دعا ٻي ڪائي به. مان جيڪڏهن واقعات ڏي وڃان ته کوڙ واقعا ابي جي دعا ڇا ٿيندي آ، امان جي دعا ڇا ٿيندي آ. او نوجوان الله جو واسطو ٿي انهن هٿن مان دعائون ڪمائي وڃان، الله جو واسطو ٿي ابي امان جي زبانن مان دعائون ڪمايون وڃان. مان اڳي به متان توهان کي واقعو ٻڌايو هجي، کوڙ جيڪي الله حسين شل هر ڪنهن کي ڀلي پار جو ديدار ڪرائي.